کاشف، پٹھی اڄ ول ڈیرے والے دے علاقے ڄلدے ہیں۔ ڈیرے والے دے علاقے؟ او مرے، اتھاں تے گاݙیاں کھس گھندن۔ اے ڈیرے وال مہمان نواز لوک ہن، عزت کرن، توں ڄل تاں سہی میݙے کٹھے۔ اچھا، تیݙا کوئی اتھاں سنڄاݨو ہے؟ یار، او ٹک ٹاکر نہیں فیاض ڈیرے وال، اوں کوں ڄل ملدے ہیں۔ اوئے مرے، سیٹی چھکی آویں، ہونڈا چھکی ویندیں وت۔ ٹھیک ہے، ڄلسوں، ڈیرے وال مہمان نواز۔ مرے، توں کھس ویسیں، کھس۔ بھیا، ساکوں فیاض ڈیرے وال دا جاہ پتہ ݙسیسو؟ فیاض ڈیرے وال، لے آؤ، لے آؤ بھیا، لے آؤ۔ بھائی جان، مہمان آئے ٻیٹھن، بوتل گھن آؤ۔ بھائی جان، اے یارو کھوسہ تساں آئے ودے ہو، ٹھیک ہے؟ اڳوں ونڄو، چھابری ہوسی، اتھاں کوئی کولوں پچھسو، تساں آکھسو فیاض ڈیرے وال دا گھر کتھے ہے، تہاکوں ہر شے پتہ لڳ ویسی۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ بھیا، ساکوں فیاض ڈیرے وال دا پتہ ݙسیسو؟ ہاں، تساں ایویں سمجھو فیاض ڈیرے وال دے کول پڄ آئے وے، لے آؤ۔ لڳدے پڄ آئے ہیں، لے آؤ دا، ایہا جا ہے مانا۔ آ جاؤ، چلو ٻہو دا۔ چٹو، اے بوتل چاتی آ۔ مرے، توں آہدا پیا میں ڈیرے وال گاݙی کھس گھندن، ݙیکھ کیویں سیوا کریندے بندے دی۔ ادا پکڑو دا۔ ذرا پچھلا سڑک چھوڑ آوے نا، اے سڑک کیتی ویسو بہتر ہے۔ فیاض ڈیرے وال دا گھر آوے چلو۔ کینجھے ڈیرے وال ہن؟ پتہ پچھے ݙسیندن، پہلے بوتل کھولیندن۔ میں گلہ کردا پیا میں ڈیرے وال، مرے مہمان نواز لوک ہن، عزت کرن۔ بالکل۔ توں آہدا پیا ہونڈا کھسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ فیاض ڈیرے وال کوں ملݨے۔ بھائی چھوٹو، رکدا ونڄ، فیاض دے مہمان آئے کھڑے، سݙی آ۔ خالد بھائی، ونڄ، مہمان تیرے بوتل چاتی ہن۔ آ بھیا، کرسی تے ٻہہ، کھڑا کیوں ہے؟ ٻہہ تھی۔ بھرا خاں، بوتل نہ کھولیں، سادہ پاݨی ہے تے اوہو پلا چا۔ ابے نکڑی، توں جیکڑا گھر رکھی آ۔ چل۔ قابو تھی، قابو تھی، قابو تھی۔ ونڄ ابو ونڄ۔ او فیاض بھائی، فیاض بھائی، خیر ہے۔ او فیاض ڈیرے وال اوئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻہو، ٻہو، ٻہو۔ چھوٹو، پاݨی چا، پاݨی چا۔ بھیا، کیا پسند کریسو؟ چاہ بݨواؤں یا ٹھڈا منگواؤں؟ فیاض خاں، تیݙیاں محبتاں ہن، تیکوں صرف ملݨ آئے ہیں۔ باقی تیݙے علاقے آلے جتھاں بریک لیندے ہاسے، پچھدے ہاسے، بوتلاں چھکی آندے ہن، صرف فل تھئے ودے ہن۔ یار بس اے علاقے آلے دا محبتاں ہن، اساں نال محبتاں ونڈیندے ہن، اچھے لوک ہن۔ باقی بھیا تساں ٻہو، چھوٹو ونڄ روٹی بݨوا آ مہمانیں واسطے۔ اٹھو بھیا، ڄلدے ہیں وی ساخت ہے، تے ٻاہر گم مرے ہیں، تے روٹی وی کھاندے ہیں۔ اٹھو ہے۔ یار واقعی توں صحیح آہدا ہاویں ڈیرے والیں دا۔ یار او چھابری سارے ݙٹھی بوتلیں نال رڄا سٹے نے تے ولا فیاض ݙے خدمت کتنا کیتی سی۔ یار، یارو کھوسہ دے لوک ٻہوں مہمان نواز ہن، عزت کریندن۔ یار، اڄ میکوں واقعی پتہ لڳ ڳئے، ڈیرے وال مہمان نواز ہن، عزت کرݨ والے بندے۔